السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم إن شاء الله غادي نشوفوا la leçon du grammaire, le groupe verbal qui se trouve dans la page 54. Donc غادي نشوفوا اليوم le groupe verbal شنو معنيته، كيفاش نقدر نخرجوا من الجملة. دونك قبل ما نبدا نحب نعطيكم des petites informations على هذا الدرس. دونك une phrase جملة تبقى معايا مزيان. جملة se compose d'un groupe nominal sujet et d'un groupe verbal. أي جملة كتكون من groupe nominal sujet et un groupe verbal. Donc le groupe nominal sujet يكون فيه le sujet et le groupe verbal كيكون à partir du verbe وهنا والآخر ديال la phrase. نعطيكم une phrase simple. Je mange une pomme. أنا آكل تفاحة. دونك هنا فيها جروب نومينال سوجي وجروب فيربال. لو جروب نومينال سوجي هو لو سوجي، هو الشخص اللي كيدير الفعل ولا الشيء ولا المهم شي حاجه اللي كدير شي حاجه. دونك هو جو. دونك جو سي لو جروب نومينال سوجي. ا بارتير دو فيرب حتى الاخر ديال الجمله سي لو جروب فيربال، تيكون فيه لو فيرب والتتمه، وهاد التتمه ضروري حيت كتعطي لو فيرب معنى. ما يمكنش نقول جو مانج انا اكل. ماذا اكل؟ الجمله ليست مفيده. لا phrase n'est pas complète, n'est pas vraiment complète. donc ما يمكنليش نعرف لو سونس ديالها كامل. du coup le groupe verbal كامل مهم. une phrase se compose d'un groupe nominal sujet et un groupe verbal. donc نتمنى تكونوا فهمتوا هاد لا بارتي. دابا on va passer ce qui est écrit في هاد لا page. donc j'observe et je découvre. انا غادي نرجع لهادي. Je lis les deux phrases, donc غادي نقرا هاد les deux phrases, je repère les verbes et je les souligne. غادي نقلب على الأفعال ونسطر عليهم. donc la famille de Touria, عائلة توريا كيف قلت لكم ديما هذا هو le sujet, le groupe nominal sujet, s'est installé à Casablanca. donc فين هو le verbe هنا هو et s'est installé. donc هذا هو le verbe كامل. يعني استقرت في كازابلانكا في الدار البيضاء. استقرت ماشي عاد غادي تستقر، راها استقرات. داكشي علاش هنا لو فيرب اي كونجوغي او باسي. توريا a suivi une scolarité exemplaire. donc توريا تبعت واحد لا scolarité exemplaire et a obtenu son brevet de pilotage en 1951. وحصلات على البروفي دو بيلوتاج، يعني بحال تقولوا شهاده ديال انها تقدر تسوق الطياره امتى او 1951. دونك هنا فين هو لو فيرب هو ا سويفي. لو فيرب سويفر مصرف في الماضي لا سويفي، وهنا ا اوبتونو وحصلات. متفقين؟ دونك انا سطرت على لي فيرب. دابا جو في prendre une autre couleur باش pour ne pas confondre la question mais ce qui va venir après. donc je vais prendre un stylo, voilà, هذا marron un stylo vert. ok. je souligne dans chaque phrase. غادي نسطر في كل جملة le groupe de mots qui complète le verbe. هذا le groupe المجموعة ديال الكلمات اللي كيكملوا لي الفعل. دونك هما اي حاجة من وراها. كازابلانكا هنا هي هذه une scolarité. elle a suivi شنو؟ تبعت شنو؟ une scolarité exemplaire. elle a obtenu quoi؟ حصلت على شنو؟ son brevet en pilotage. متفقين؟ دونك هذا درتو بهاد لا كولور et هذا درتو avec cette couleur. je supprime ce groupe de mots. غادي نحذف ديك المجموعه ديال الكلمات. je constate et je constate que sans eux وغادي نستنتج باللي بلا بيهم le sens du verbe المعنى ديال الفعل est incomplète غير كامل. donc ces groupes sont indispensables pour compléter le sens du verbe. يعني غادي نستنتج باللي هاد الجروب ديال الكلمات indispensable، يعني شي حاجه indispensable اللي ما نقدروش نستغناو عليها pour compléter le sens باش يكمل لي المعنى ديال لو verbe. donc نحاولوا نحذفوه. la famille de Touria s'est installée. donc كنحيد هاد كازابلانكا. عائله توريا استقرت. أين استقرت؟ في المريخ. لقد استقرت في كازابلانكا. دونك ما يمكنليش نحيد هذا كازابلانكا حيت كل واحد غادي يفهمها. كاين اللي يقولك فين استقرت، واش في الرباط
فاس دونك ناس خارج المغرب في المغرب دونك on peut pas supprimer la suite. توريا a suivi توريا أكملت وحصلت شنو كملت شنو وحصلت على شنو donc on peut pas les supprimer c'est clair donc je retiens le verbe est le plus souvent في غالب الأحيان زعما دي بزاف besoin كيحتاج d'un groupe de mots واحد المجموعة ديال الكلمات qui complète son sens اللي كيتمم ليا ولا كتكمل ليا المعنى ديالو le verbe est le groupe de mots qui le complète forme le groupe nominal donc كيف شرحت لكم في الاول داك le verbe وداك الشيء اللي كيكملوا كيكونوا ليا un groupe verbal c'est clair donc je m'entraîne je souligne le groupe verbal dans les phrases suivantes donc les groupes verbal هو شنو هو le verbe وداك الشيء اللي تابعو donc Pierre et François donc Pierre et François هو le groupe nominal sujet se rencontrent dans le stade كيتلاقاو فين في stade donc هذا كامل سي لو جروب فيربال كذلك هنا اون فوا نلقى لو فيرب نسطر عليه هو داكشي اللي تابعو se réunissent chaque soir au salon donc mes amis اصدقاء ديالي كيتجمعوا كل مساء في الصالون donc se réunissent voilà nous écrivons à nos parents نحن نكتب لآبائنا شكون اللي هو لو سوجي هو نحن إذا لو فيرب هو écrivant à nos parents هذا كامل لو جروب فيربال et pour la dernière vous attendez longtemps le bus أنتم تنتظرون كثيرا le bus donc attendez longtemps le bus vous voyez donc كنشوف لو فيرب كنسطر عليه هو وداكشي اللي تابعو كله كيكون لي لو جروب فيربال question 5 je m'évalue et je consolide mes acquis donc je complète par un complément du verbe نكمل بان complément يعني شي حاجة مفيدة لمياء écrit لمياء تكتب ماذا تكتب par exemple une lettre رسالة à لمن à sa maman الأم ديالها point les touristes visitent سياح كيزوروا شنو فيزيت شنو كيزوروا دونك هنا خاصنا نختاروا مدينه باغ اكزومبل مراكش متفقين دونك il visite quoi il visite Marrakech vous pouvez écrire n'importe quelle ville تقدروا تكتبوا اي فيل بغيتو متفقين دونك هنايا راه زدت ان ار حيتاش avec 2 r vous jouez انتم تلعبون شنو نقدروا نقولوا vous jouez du football كتلعبوا لو فوتبول du football متفقين تقدروا تكتبوا باسكتبول vous jouez basketball vous jouez avec des poupées بالدومه يعني تقدروا تكتبوا اي حاجه اللي كيقدر يلعب بها الانسان متفقين فوتبول elles ont perdu فقدوا شنو donc elles ont perdu le chemin par exemple le chemin الشومان هو الطريق يعني مثلا شي وحدين جايين مسافرين ولكن ابري ils ont perdu le chemin فقدوا تلفوا على الطريق متفقين دونك تقدروا تقولوا اي حاجه كيف شرحت لكم هنا je me réveille انا كنفيق معاش كتفيقوا دونك par exemple je me réveille à 7 heures du matin أنا أستيقظ مع 7 صباحا c'est clair 7 heures كتكتب avec s في الآخر voilà حينتاش pluriel donc je me réveille à 7 heures du matin أنا أستيقظ في 7 صباحا
متفقين؟ دونك ماشي بالضروره هاد لي فراز اللي تكتبوا، تقدروا تبدعوا من عندكم، ديروا شي حاجه. جو مو ريفاي تو، استيقظ باكرا. جو مو ريفاي تار، كنتعطل في الاستيقاظ. elles ont perdu le chemin, elles ont perdu leur chien، دونك فقدوا ولا ضيعوا لو شيان ديالهم اللي هو الكلب ديالهم. ils ont perdu leur grand-père، يعني فقدوا الجد ديالهم. متفقين؟ دونك الانسان كيفقد بزاف د الحوايج، يفقد حيوان، يفقد شيء، يفقد طريق، يفقد بزاف د الحوايج. vous jouez، انتم تلعبون. دونك très bien، vous jouez très bien، نقدر نقول tout simplement très bien، انتم تلعبون جيدا. les touristes visitent Marrakech، دونك السياح يزورون مراكش، السياح يزورون غابة، فاس، أكادير، لو ماروك tout simplement. لمياء écrit، دونك لمياء كتكتب. شنو كتكتب؟ كتكتب لا لوسون باغ اكزومبل. elle écrit ses devoirs، كتكتب التمارين ديالها. elle écrit un message à son ami، كتكتب رسالة للصديق ديالها ولا الصديقة ديالها. دونك كوم فو فوايي تقدروا ديروا بزاف ديال لي كومبليمون دو فيرب على حسب نتوما شنو بغيتو يكون المعنى ديال لا فراز. دونك فوالا اون تيرميني لا فيديو ديال اليوم، نتمنى تكون عجبتكم. بيان سور الا عجبتكم ما تنساوش تخليو لايك، اي نشوفكم في فيديو جديده ان شاء الله. السلام عليكم.